هلو هلو. هلو. ڪهڙي کڏ ۾ پيو آهين؟ ڪير آئون؟ کڏ ۾ ڪونه آئون مٿي ڀت تي ويٺو آهيان. پوء هلو هلو ڪرين تڏهن ڳالهاء. بس ائين ئي دوست هڪڙو پڇي وڃي جلي بيٺو منهنجو پري ٿي يار فون آئي آ ان سان ڳالهايان پوء توسان ڳالهايان ٿو. ڪهڙو دوست آ؟ اي آهي جون سيان هڪڙو آ دمغزي. ها سائين پر تو وٽ ڪهڙا چڱا مڙس ايندا آهن تو وٽ هوندا اهڙا چريا اڌ مغزي. ڪير؟ نه نه دوست منهنجو هڪڙو تمام سٺو آ. اهو ڪير آ؟ ڪير آ؟ ڪونه ٿي سڃاڻين؟ منهنجي پاڙي جو آ پر ان ۾ مستي جام آ. ڪهڙي مستي آ؟ ان ۾ مستي آهي ته ڀيڻ جو چوڏ ويٺو منهنجي پاڙي ۾ رڳو منهن ڏيکاريندو آ. منهن به ڪڏهن هفتي هفتي منهن ٿو ڏيکاري. هاڻ ان کي ڪير سمجهائي؟ او چريا تون نالو ته ان جو کڻ ته آهي ڪير اهو؟ اهو ڪنول آ. ڇا؟ آئون آهيان؟ ها منهنجو ٻيو دوست ڪهڙو آ؟ منهنجو دوست هڪڙو تون آهين ٻيو ڪير به ڪونهي. ان ڪري ته جيئن توسان ٽڪر ٿي آ پنهنجي نظرن جي ان کان ڏينهن کان وٺي اهڙو چريو ٿي ويو آهيان اهڙو چريو ٿي ويو آهيان. چريا ته ابتيون سبتيون خبرون ڪندا آهن. ها آئون به اهڙيون ڪندو آهيان. خيال ڪجانء. خيال ته آهي تو منهنجو خيال ڪونه ڪيو آ. مون ڪڏهن توکي اڌ منزل ۾ ڇڏي وئي آهيان. جڏهن به ايندي آهين نه ڏاڍي تڪڙي آهين ڏاڍي. ڇو؟ ها مون سان ملاقات ڪري تون واپس موٽندي آئون ڪهڙو ڪلام چوندو آهيان. ڪهڙو؟ آئون چوندو آهيان ته نه ڪو خبر وٺين ٿي نه ڪو حال پڇين ٿي منهنجي پاڙي ۾ به هوندي مس مون اهڙو ڏسين ٿي ڏاڍي آهي توکي مڳي مون سان ويهين به نه ٿي رڳو آهي وڃان وڃان پوء ڇا لئه اچين ٿي. بس اڳتي وري سنيا سومري ڇا چوندي آ؟ اهو ته هاڻي تون چئي ٻڌاء به ڪيئن آئون ته ڪجهه نٿو چئي سگهان. خير هن کي ڇڏ. ٻڌ. ها ٻڌاء. اهو ان ڏينهن جڏهن تنهنجي پاسي گهر جي پاسي کان مٽيو تو چانهه جي به صلاح ڪونه ڏني ها. بي وفا آهين تون. ڪڏهن؟ ان کي اڄ اڄ هي ٽيون ڏينهن آهي. ان ڏينهن آئون منهنجي طبيعت صحيح ڪونه هئي. طبيعت صحيح ڪونه هئي؟ صبح جو پيا ڳالهايو تو ڄڻ ٺيڪ ڪيان وينجهڙ آئي آهيان ۽ آئون جيڏي مهل آيس تيڏي مهل تنهنجي طبيعت صحيح ڪونه هئي هين ائين ڀيڻ جي چونڊ صفا رڳو ڪوڙي آئين هين. اعتبار ڪر ته مون تي اعتبار ناهي نه ڀيڻ شهناز کان پڇي ڏسجي. ها وري ڀيڻ شهناز کان پڇ ها ان کي تو اڳ ۾ ئي چوري ڇڏيو هوندو ته توکان ڪا نه ڪا هي ڳالهه پڇندو ته ان کي وري پنهنجو ٽن هڻي ٻڌائجي ائين نه وڏي ڳالهه تون ٿيندي هاڻ توکي ڪير سمجهائي. ٺيڪ آهي اڃا مون کي گڏ ئي ڪونه آهي ڀلي تون هينئر ئي وڃي ان کان پڇي اچ بس نه اسين ڪو ويجها ته ناهيون جو ذري ڀر ڪڏيا ويٺا آهيون پوء اسان کان ٿوري ڇٽي آهي ۽ اڄ آئي به ڪونهي تون ڀلي مون کان اڳ ۾ وڃي ان کان پڇ. ٺيڪ آهي مون کي تنهنجي زبان مٿان اعتبار آهي مون کي توتان اعتبار ايڏو آهي ايڏو آهي جيترو درياء ۾ پاڻي آهي ۽ جيئن مڇي پاڻي کان سواء نٿي هلي سگهي ايئن آئون ڪنول توکان سواء هلي نٿو سگهان. ٻڌ. جي جي. ميسيج او جيڪي تو بيت موبائل ۾ ڀريا. نه. ها جي. ڪير ٿو چئي. ادا وڄايا ويٺي. ڀلي وئين منهنجا ڪونه هوندا. استاد بشير اڍي جي جا هوندا. نه نه آواز ئي تنهنجو آ جي. ڪهڙا آواز؟ الاء جي. آئون ٻيا ته بيت ڪونه چوندو آهيان هڪڙو چوندو آهيان جيڪو تنهنجي نالي سان آهي. ڪهڙو؟ اهو اهو آهي جڏهن توکي بي اعتباري وڌي ويندي آهي نه تڏهن آئون چوندو آهيان ته اکين ڏٺو پئي اکين ڪٺو پئي ڪڇون نه ڪجهه به اکيون اسان جون جٿي به اٽڪيون ڪنول سان وري نه ڀٽڪيون ڪنول اکيون به اهڙيون پاڻ ٻنهي جون بکيون اسان جون ۽ روزانه تون ۽ آئون هتي ملون ٿا هزار ماڻهو گواهه ٿي پيا ٻچي ٻڍي کي ڇڏيون ٻڌائي دنياڻ ڳالهيون رکيون اسان جون صحيح آ نه سهيلين جي وڳر مان صنم سهيلين جي وڳر مان جانم وڌي جي جاتي اسان ڏي مرڪي قدم اتان کان چوري نه سگهيس ڪنول ايڏو لوهه ڪري ڇڏيو. سچي؟ ها ها. ٻڌ مون کي هڪڙو ڪلام ٻڌاء. ڪهڙو؟ فنڪار ڏي نالو فنڪار جو وٺ ته آئون ان جو توکي گيت ٻڌايان. شاعر سڌي؟ ها ها شاعر سڌي تون رڳو حڪم ته ڪر. او اهو عرس چانڊيي جو گيت آ منهنجا ڪپڙا سبايا نه. ڪهڙا؟ ڪارا. هم ڪلام ڪهڙو؟ تنهنجي ڪاري وڳي تي هيرا. نه نه ڪو. ڇو ڇو نه ڪو؟ اهو ڪلام توکي ٻڌائيندس هڪڙو واعدو پهرين منهنجو مون سان واعدو ڪر. ها ٻڌاء ڪهڙو؟ اهو آ ته سڀاڻي جهالي ۾ ايندينء يا نه؟ واعدو اينديس. پوء ڪلام به اتي ٻڌائيندوسين. ڇو؟ هلندي نه اچان؟ نه اچان ته پوء تنهنجي مرضي آهي، پوء ڪلام ٻڌڻو اٿئي ته اتي ٻڌجين. ٺيڪ آهي سائين، جي ڀيڻ شهناز آئي ته آئون اينديس. ٺيڪ آهي. ٻڌ. ها. ان ڏينهن آئون اوهان جي شيڙ آيو هوس نه، پڻهين کي پڻهين جو هٿان ٺاراهڻ. ها. ان ڏينهن چانهه ڪنهن ڪاڙهي؟ چانهه اديء ڪاڙهي هئي. تون ڇو؟ ننڍڙي؟ اونهون، اديء ڪاڙهي، آئون آندي ڪونه هيس. ڪيڏانهن وئي هئي؟ آئون ويس پاڻي ڏي. پاڻي ڏي؟ آئون صبح جو ڏهين بجي آيس، ٻي بجي سڌي ويٺو هيس تو پاڻي پيو ڀريو. نه نه، آئون هيس گهر، ننڍڙا ٻار لوڏيا ۾. ننڍڙن ٻارن جو توکي ڏاڍو شوق آهي نه؟ بس هاڻي پنهنجا آهن، پرايا ته ڪونهي. اها ته ڳالهه آهي، توکي ننڍڙن ٻارن جو ڏاڍو شوق آهي، تون ڏسين ٿي منهنجي به شادي ٿيل هجي آئون ٻار کڻان. يا هي به شادي ٿي ڪجي، شادين جي جن جي شادي ٿيل آهي انهي حال سٺا آهن. شادي نه واريون مايون جتان وينديون جڙيون بدڪون پيون اچن. پوء تون ڪونه شادي ڪندينء؟ نه ڪو. ڏسجي متان پوء پڻهين توکي ڦاسائي هيٺ نه ڇڏي. نه نه بابا ڇا لاء ڦاسائيندو. خير آ ڀيلي اوهان جي مرضي. ڇا ڪجي اوهان کي وڏا ماڻهو آهيو. وري به اسين هر وقت اوهان کان ڊڄون ٿا. ڊڄين ٿو تڏهن مون تي اها مهرباني ڪونه ڪري سگهيو آهين. ڪهڙي؟ اها هي ڪلام هاري پيو. مالڪ جڏهن حڪم ڪندا نوڪر کي ته نوڪر انهيء پيرن ۾ ڪري پوندا ته مون کي ڪلام به ڪونه ٻڌائين. ڪلام توکي ٻڌائيندس. چري فون تي ڪلام ٻڌائيندس آواز منهنجو ڪٽبو به توکي ڪا ورندي سمجهه ۾ ايندي ڪونه ڪا ڪونه ايندي تون چوندين ڪڇي ڪيئن پيو انهيء ڪري توکي آئون پنهنجي روبرو ٻڌائيندس نه. ٻيون ڳالهيون سمجهه ۾ اچن ٿيون باقي ڪلام ڪونه ٿو اچي ائين نه؟ بابا تنهنجو حڪم کپي. ٺيڪ آهي ڏسنداسين ڪيترو واعدي جو پڪو آهين. واعدي جو پڪو اهڙو آهيان جهڙو جبل پڪو آهي. سچي؟ ها جبل يا پٿر جي ميڻ هجي ها ڪڏهوڪا گدڙ کائي وڃن ها. آئون جي ڪوڙو هجان ته ڪڏهوڪو توکان اڳ ۾ سنگت ٽوڙي وڃان ها. ڏسنداسين ڪو وقت آيو. تون آزمائي ته ڏس. طوفان ڇا تيز هوائون پر برسات ۾ به جي تون چوندين ته اينداسين. اهو ڪلام ٻڌو اٿئي؟ اچو سر اڏيء تي رکون حب کي ناهي پنڌ، صدقي وڃان تنهنجي مٿان ڪپي ڏينهن ڪنڌ. اهو مون ڪلام ناهي ٻڌو. پوء تون ائين ڪج، شام جو مون ڏانهن ڪارڊ موڪلج تارو، ان ۾ توکي آئون ڀري ڏيان تون ٻڌجين. مون وٽ ڪارڊ آهي ڪونه. ڪيڏانهن جو ڪارڊ؟ ڪالهه ٽيپ ۾ لڳو پيو ماري سوٽ کڻي ويو الائي ڪيڏانهن ڪري ڏني. تواري سوٽ جي آئون ڀيڻ کي يان ڀيڻ جو چڙو توڙ ڪا شيء نٿو ڇڏي پوء تو ان تي اعتبار ڇو ڪيو؟ اعتبار ڪونه ڪيم ڏنوميس ڪونه ٽيپ گهر رکيو مون کي جي ٽيپ ري وڄايان ٿو وڄائي وڄائي آئون وري ويل پاڻي ڀرڻ آئون وري آيو ٽيپ ۾ ڪارڊ هو ئي ڪونه خبر ڪير کڻي ويو. ڀلي مون کي گهر جي جوتا ته هڻندومانس. ڀيڻ اهو چوڏ کي جاء چورائي ٿو ڪري سو به ههڙي ماڻهو جتان اسين سر قربان ڪري ڇڏيون. بس تون ڪوبه کٽڪو نه ڪر، رڳو گهرجي. بس آئون به آسري ۾ ويٺي آهيان، ڏسون ڇا ٿو ڪرين. ها ها. اي ڪارڊ کڄيو ڪارڊ مون وٽ ڪونهي ڪارڊ مون وٽ ٻه هڪڙا پيا آهن توکي شام جو موڪليندس آئون. پر ٻڌو ڪارڊ ڏيکاري ڪنهن کي نه. ڇو؟ ان ۾ منهنجون او تصويرون پيل هيون. ڪنهن جون؟ اڳوڻي سنگت جون. ڇا؟ انهي تصويرون پيل اڃا ڪونه ڪٽيون ني؟ نه نه اها به تو جيان منهنجي هينئين يار هئي پر جيئن ان ويچاري جي شادي ٿي وئي نه پوء پاڻ مون کي هڪڙي ڏينهن چيائين چي چوين ته تنهنجي ڪري تنهنجي ڪري آئون جي مون کي موت آ ته اهو مون کي قبول آ پر هاڻي آئون توسان ملڻ آئون توسان ملان ٿي پر مون کي ملڻ نٿا ڏين هاڻي بس تون وڃي ڪو ٻيو پنهنجو جٿي وڻي اتي هليو وڃ منهنجي توکي اڄ موڪل آ. پر منهنجي جيڪڏهن تون ائين چوين ٿي ته آئون تنهنجي راهه مان هٽيو ٿو وڃان. اها به ڏک ڀري ڪهاڻي آهي نه. وڏي درد ڀري ڪهاڻي آهي ۽ ان اهو ماڻهو مون سان ايڏي ته محبت ڪندو هو ايڏي ته محبت ڪندو هو سچ پڇين نه جت معنيٰ جڏهن به جتي آئون چوندو هوس اتي ايندو هو پر نيٺ ظالم دنيا جي رسمن اڳيان ان ويچاري جو ڪنڌ هيٺ ٿي ويو هميشھ هميشھ لاء مجبور ٿي وئي. پوء ڇا ڪري سگهياسين. ان جو مڙس به وڏو ڪمينو ماڻهو آ. جيڪو ان جو گهر وارو آ نه ايڏو ته ظالم آ ايڏو ته ظالم آ. هڪ ڏينهن ان سان وڙهيو هو. ايڏو ته وڙهيو هڪڙي ڏينهن مون سان ملي ڪچهري سان ڪئي هئي نه پوء ان سان ايڏو وڙهيو ايڏو وڙهيو جو ان کي ٻيو ڪجهه نه هڪڙو ڌڪ هنيس ٿي ٻانهن ۾ مون کي گڏي هئي. مون چيو ڇا آهي؟ چي مارو مڙس مون سان وڙهي ٿو ڏاڍو. پوء آئون هاري ڪري پنهنجا پير هٽائي ويس. مجاڻ منهنجي ڪري تو تي مصيبت منهنجي ڪري ٿي اچي نه. هن رڳو هن کي ايترو چيو، چي تون قسم کڻ هن ماڻهو سان تنهنجو ڪو سروڪار ڪونهي. ته هو قسم کڻي ڪونه سگهي، هن جو سروڪار مون سان هو نه، انهيء ڪري پوء ويچاري مجبور ٿي وئي، ڏاڍي مجبور ٿي. پوء مون هن کي چيو. ڇا تو چيو؟ مون هن کي اهو ئي چيو ته پوء جيڪڏهن منهنجي ڪري تو تي مصيبت ٿي اچي ته اڄ کان پوء هن ڳوٺ ۾ وري مون کي نه ڏسندين. پوء به هن مون کي چيو، چي تون ائين نه ڪر، مون چيو بس جان، هاڻ تنهنجي منهنجي ڪري تنهنجي بربادي ٿي، آئون ڪونه چوندس. پوء هاري ڪري پنهنجا پير پڪا ڪري ٻيو ڇا ڪريان. اها توکي اڄ به ياد آ؟ سچ پڇين نه، هڪڙو پل به منهنجي دل تان نٿي لهي، پر ڇا ڪريان، مجبور آهيون، پوء ائين مڙئي هلون پيا، ٻيو زهر جو ڍڪ ڀريندا هر وقت ڪنڊن جي سيج تي سمهندا آهيون، سچ پڇين هن سهڻيء کان سوا. پوء آئون به توکي ياد آهيان نه؟ تون ان کان وڌيڪ ياد آهين، ڇو ته هن جون ته اڄ تائين به مون وٽ يادون رکيل هن، ايتريون يادگيريون ايتريون، جڏهن به هن کي ياد ڪندو آهيان نه ته منهنجون اکيون ڪنهن اڻ مندائتي مينهن جيان وسڻ لڳنديون آهن. ڪيئن ٿو وساري سگهان ان ڏهاڳ جي ڏينهن کي، جيڪو ڏينهن منهنجي من ۾ قيامت برپا ڪري ويو هو. بس يار ان وقت کي ياد نه ڪر، گذريل وقت کي ياد نه ڪر، بيوقوفي ڪا گهٽ ناهي. خير آ، تون ان کي ڇڏ، هاڻي دير الائي ٿي وئي آ توکي، وڃ ڳوٺ، وري ڏسندا ماڻهو دنيا وارا ڇا چوندا. بس تنهنجي ڳالهائڻ مان ڍؤ ته ڪونه ٿو ٿئي، پر جي تون چوين ٿو تان وڃان ٿي.